آپ لوگ رکے سے میری طرف کر دیں. ہاں ایسے ٹھیک ہے. اصل تو ان کے اساتذہ ہیں، استحقاق بھی اساتذہ ہیں. پورے قرآن پر ان کے اساتذہ کی محنت ہے بچوں پر. قاری امیر معاویہ صاحب، قاری محمد جنید صاحب، اور ان کی بھرپور سرپرستی حضرت بڑے بھائی مولانا آفتاب الرحمن رحمانی دامت برکاتہ. چونکہ بھائی کا حکم ہے تو حوصلہ افزائی ان بچوں کی ہوتی ہے. یہ ایک لحاظ سے جو یہ تقریب رکھی جاتی ہے یہ بچوں کی حوصلہ افزائی کے لیے رکھی جاتی ہے. وہ بعض بچے ہوتے ہیں خوش ہوتے ہیں، اساتذہ نے 2 سال 3 سال 4 سال ان پر محنت کی ہوتی ہے. ایک حوصلہ افزائی کے طور پر ان کو آخری سبق پڑھا دیا جاتا ہے. قرآن کی ابتدا فاتحہ ہے ترتیب کے اعتبار سے، اور اختتام سورہ ناس. ہمارے یہاں بزرگ مہمانان گرامی بھی موجود ہیں. حضرت عمران صاحب دامت برکاتہم، حضرت مفتی اسرار صاحب دامت برکاتہم. آپ سب کے دلوں کو الحمدللہ ان کی گفتگو نے منور کیا ہوگا. چونکہ قرآن کی مجلس ہے، قرآن پڑھنا، قرآن سننا، قرآن کی تلاوت کرنا یہ باعث ثواب ہے اور ایک روحانی اور نورانی محفل ہے. اللہ قبول فرمائے. میں پڑھوں گا بیٹا، آپ سب جو ہے پڑھتے رہیں گے ساتھ. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین. الحمد للہ رب العالمین. الرحمن الرحیم. الرحمن الرحیم. مالک یوم الدین. مالک یوم الدین. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. غير المغضوب عليهم ولا الضالين. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله
الله الصمد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس إله الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس اللهم آنس وحشتي في قبري اللهم أنس وحشتي في قبري اللهم ارحم بي بالقرآن العظيم اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة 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 اللهم آمين اللهم آمين صدق الله العظيم صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم وبلغنا رسول النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين